علیکم۔ میں جی مہدی حسن تے تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے شہزادہ بلوچ۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ٹھاک ہوسن۔ تے اساں اڄ پہنچے ودے ہیں اپݨا بکھر دے وچ۔ تے اڄ تہاکوں جیڑھا نا اپݨے پنڈ دا یا گاؤں دا وی جیڑھا نا وزٹ تہاکوں کرویسوں۔ اساں جیڑھے جیسے وہائی پئے ہیں، جیڑھا کجھ کیتی پئے ہیں، تہاکوں انشاءاللہ سارا اس دا نا وزٹ چیک کرویندے ہیں تے تہاکوں ݙکھیندے وی ہیں۔ تے انشاءاللہ جیڑھا نا ڄل کے تہاکوں سارا اپݨا نا فصلاں وغیرہ ݙکھیندے ہیں، ہر چیز ݙکھیندے ہیں انشاءاللہ۔ تے اساں چاول وہائی پئے ہیں، او وی تہاکوں سارا وزٹ ݙکھیندے ہیں۔ ہݨ اس ٹائم میں اپݨے ڈیرے تے موجود کھڑوتاں، ڈیرا تہاکوں ݙسدا پیا ہوسی سارا۔ تے ہݨ میں اٹھاں، ناشتہ نوشتہ کیتا تے ناشتہ کر کے نا تے چاہ وغیرہ پی کے تے ہݨ جیڑھا نا بھتریجے آہدن ڄلوں بھئی جیڑھا نا رقبے توں چکر لاؤں۔ تاں انشاءاللہ ہݨ اساں ریڈی تھیندے پئے ہیں، موٹر سائیکل تیار ہے۔ تے اس توں بعد جیڑھا نا اساں رقبے تے ویندے پئے ہیں، تاں مزید جیڑھا نا رقبے دا سارا حال ݙکھیندے ہیں۔ ٹھیک ہو ڳیا؟ ہاں جی، موٹر سائیکل تیار ہے، اپݨا ساݙا ڈرائیور وی تیار تھی ڳئے۔ تے موٹر سائیکل the number کے؟ 7214۔ تے اساں ہݨ جیڑھا ہے نا ریڈی تھیندے پئے ہیں۔ اساں ہݨ پہنچ ڳئے اپݨے رقبے تے، تے اے ساݙے چاول وڑے پئے جی۔ تقریباً اے 5 کلے دے وچ جیڑھا ہے نا ساݙے چاول وڑے پئے۔ تے اے تہاکوں ݙکھیندے ہیں، ݙیہدے پئے وے، اے سولر پلیٹاں لڳیاں پئین۔ تے بس جیڑھا ہے نا ہݨ بالکل ریڈی تھی ڳئے۔ ہݨ جیڑھا نا اساں انہاں کوں پاݨی لیسوں۔ اے ݙیہدے پئے وے۔ ہیں؟ ہک راہ تے ولا چھوڑ۔ ہک لائن راہ تے ولا چھوڑ۔ نہیں، راہ تے نہ ولاؤ۔ راہ تے۔ نوید خان سݨا، چوکھی دیر ہے یار، اڄاں لائے نہیں وے۔ احمد، چوکھی دیر لڳسی۔ اے وی سارے وڑے پئے نو اینڈ تک۔ تقریباً او 5 کلے ہن، تقریباً او اینڈ تک ݙیہدے پئے وے۔ تے لہذا جیڑھا ہے نا، اے تہاکوں چاولاں توں بعد جیڑھا ہے نا، اساں تہاکوں ݙکھیسوں اپݨا ڳنا وہائی پئے 10 کلے، 10 کلے تک او وی سارا رقبہ ݙکھیسوں۔ تے اے چاول ہن ماشاءاللہ، بارش آئی ہے کافی ساری نا، بارش آوݨ دی وجہ توں نا پلیٹاں تاں چلدیاں نے، کیونکہ پلیٹاں اس واسطے چلدیاں کیونکہ سولر ہے نا، اے سورج جتنی دیر نہ نکسی اتنی دیر تاں نہ مطلب اے چلسن۔ تے کجھ تھوڑا تھوڑا تاں مطلب پاݨی کھڑوتے۔ تے اے ہے ساݙا ڳنا، کماد جیکوں آہدن۔ اے تقریباً کوئی ہے 10 کلے نا۔ تے جیڑھے ساݙے پہلے لڳے ہوئے ہن نا، مطلب جیڑھے اساں انہاں توں پہلے چاول لائے ہن، او تہاکوں ݙکھیندے، او ماشاءاللہ کافی سارا ٻوٹا ماری پئن، انہاں دے وچ پاݨی وغیرہ وی کھڑوتا ہے۔ ݙیہدے پئے وے، اے ماشاءاللہ کافی جیڑھے ہن نا چاول ہن بہترین۔ انہاں دے وچ جیڑھا ہے نا، اے چھ بول جئیں کوں آہدن، او وی مارے کوں پاݨی وی کھڑوتا ہے، ہے نا جی۔ تقریباً پورا کوئی 5 ہی کلے ہے جیندے وچ نا اے چاول وڑے ہن۔ او جیڑھی سامݨے تلی ݙسدی پئی ہے، اوں تلی توں ہوراں ہوراں اے سارا چاول سارا 5 کلے دے وچ وڑا ہوئے۔ لہذا جیڑھا ہے نا، تہاکوں اے ݙکھیندے ہیں، جیڑھا چلیندے پئے ہن، مزدور سارے لڳے ودن، او وی تہاکوں ݙکھیندے ہیں، مزدوراں کوں لائی ودے ہیں۔ کیونکہ اساں ݙیہاڑی تے او بندہ سپیشل پکا مطلب رکھا ہوئے جیڑھا انہاں تے نا پاݨی شاݨی جیڑھا نا لائی رہندا ہے، انہاں کوں کھاد بیج وغیرہ جیڑھا لائی رہندا ہے۔ گرمی ٻہوں ہے کیونکہ نال نا سارا ڳنا وڑا، تہاکوں ڳنا ہی سارا ݙکھیسوں جی۔ کہ تھک ڳئے وے؟ کیوں؟ صحیح آندی پئی؟ میں کہیا تے صحیح آندی پئی۔ فی الحال تاں لاؤ، استعمال تاں کرو نا۔ احمد کیوں تھک ڳئے یار، توں جوان بندہ ہیں۔ لالا جا بݨیندے پئے پلیٹ۔ کیڑھی؟ اے اپݨیاں پلیٹاں نہیں ساریاں؟ ٹھیک ہے، کرو۔ اے ہے ساݙی موٹر۔ فٹ تھئی پئی ہے؟ چلو، اے تاں اچھی ڳالھ ہے۔ لو یار، ݙینہہ لہہ ویسی، ݙینہہ دا فائدہ، ݙینہہ تاں چھپدا ہی ویندا تقریباً۔ اتوں یار، اس توں چاولاں توں بعد ڳنے کوں وی پاݨی ݙیوݨا یار۔ ڳنے کوں پاݨی ݙیسوں جو ڳنا خشک تھیا کھڑوتا بالکل۔ سمجھ آئی وی؟ 5 کلے ہکو دفعہ پاݨی ݙتا وے۔ ہیٹر وی ہے نال جیڑھا، اگر سولر تے مطلب ݙینہہ شینہہ نہیں ہوندا نا، ݙینہہ نہ ہووے تاں وت جیڑھا نا اساں ہیٹر وی استعمال کر سڳدے ہیں۔ اے نہ ہووے کہ مطلب سورج ہݨ جیویں غروب تھیا کھڑوتے، بدل شدل تھئے کھڑوتن، ہے نا جی، بدل تھئے کھڑوتن، اوندے وچ اے ہے کہ تساں ہیٹر وی استعمال کر سڳدے وے، ہیٹر وی چلا سڳدے وے۔ اے نہیں کہ صرف سولر تے ہی رکھݨا ہے بجلی، جیویں مطلب ہݨ سورج کونی، ݙینہہ غروب ہے، بدل چھائے ودن، تاں تساں مطلب جیڑھا ہے نا، اس توں علاوہ ہیٹر کوں ہینڈل ݙیو، ڈیزل پاؤ تے تساں استعمال کر ݙیو۔ تے کوشش کیتی پئے، محنت کیتی پئے۔ باقی تساں دوست احباب سارے دعا کریسو کہ مولا جیڑھا نا کامیابی ݙیوے۔ تے اللہ پاک خیر کرے انشاءاللہ۔ ایندے پہ پاݨی شاݨی تے کھوتے۔ بس چھوہر جیڑھے ہن نا، ہݨ اے پلیٹاں شلیٹاں کھنڈ ڳئین تے محنت کریندے پئن۔ وت جیڑھا ہے نا مزید انشاءاللہ اللہ خیر کرے چل ونڄن تے وت تہاکوں اس توں بعد اڳاں سارا ݙکھیندے ہیں بھئی کہ پروسیس چلا کونی ہے۔ ݙیکھ چلا۔ اڄاں تاں بند پئی ہے یار۔ کیڑھا جیڑھا ہلائی اوندے تے پی فالٹ والا تاں ہوسی۔ تاراں تاں نہیں ترٹیاں پیاں ایندیاں۔ امن عباس، توں وی آیا ودا ہیں؟ ہیں؟ پیو تیرا آندا پیا ہے۔ نہیں، کونی چلی۔ اڄاں تاں کونی چلیاں۔ خیال کیتا کر اس دا۔ نہیں۔ نہیں، کونی۔ اے احمد علی جھا تو۔ چل ڳئے۔ لو جی، فائنلی چھوہراں دی جیڑھی ہے نا، محنت جیڑھی ہے نا احمد، پر اے سارے جیڑھا خون پسینہ آئی نا، آخر او رنگ گھن آئے۔ انہاں دی محنت، جتنی وی انہاں محنت کیتی ہے۔ چھوہر دا پسینہ چیک کر یار۔ ہیں؟ واہ بھائی واہ، تہاݙی محنت کوں سلام ہے ویسے، ہیں؟ چھوہراں دے پسینے چیک کر، ہیں؟ کیا بات ہے۔